استاپد ملک دوستان رولان عزیزان رشتہ داران پلوان اغیر پاسی یوبن مرکی دیوبن کوروان کی دیوبن بچی خوار کی رورا زورا پاسی خپل مورولی خپل پلارولی ودا وریدے در تنم پسترگ دے در توخے زورا پاسی دلے دے مور انگیشتے پلار انگیشتے خور انگیشتے ولی لکا بیڑا دے غر کش وزما پلانے جنائے سارا لاو میرج دے مال اولی دے نکی پلار ورطے جی بی اختیزا خو دما دا کانا ولی چا دما دا نچزا تا سر تما چا رویسا مور انگیشتا پلار انگیشتو خور انگیشت دنیا پلین دین باندی تاس ضرور منس کی دشمنائے ہو گو رہی دخپلوان و منس کی دشمنائے ہو گو رہی ٹک شو اس دنیا خوی او مردار ادا او مردار دیرے چی پروتی او سپی تی اختائی نیو سپی بل سپی تا غریبی کنا خود ہم بدلی کنے کا نور سے نہیں ملی گی نور بہت سولہ پندرہ نہیں یو بلتا غریب مداد دنیا مردارا چپ منس کے پرتائی رو رو تا دستی ہون بے غریبی دترزے دترزے تا غریبی رشتہ دار رشتہ دار تا غریبی ندی اس پو کے سفر معنوی بنی آدم نو معنوی حیوانات یو زناور یو دادا سی شیوے لکے یو خرچ پدیو اختو ادری دی ناہ بنی آدم نو شکر وہ سڑے پرنگ نہ سڑے کی گی سڑے حقا دے چھے خوی دے سڑے ہوئی پرن سکھ سڑے کی گنا پولار گردے دو سکھ سڑے کی گنا سڑے کی گدا دی چھے خوی دے سڑوئی خسلت دے سڑوئی کردار دے سڑوئی من صرف پرنگ باندے زان کا سڑی ہوئیو عزیزانو عرض میں دا دے کہ دا دنیا بالکل دا تباہی او دا ہلاکت پا پلیٹ فارم والا را دا ایس پتہ نہ لگی چھ کم وقت کے خدای با والا گرچ ور کئی او ور اکڑ گرچی نستا سو پمخ کے تاسولی دا انقلابات دے زمانے راوست قرآن خویلی دی چی یوم یفر المرء من اخیه و صاحبته و بنی پا قیامت کے با رور دا رور نا خبر نی او زو با دا پلار نا خبر نی او پلار با دا زو نا خبر نی دا معاملہ با پا قیامت کی دا اللہ دنیا کی امتاسو تا و خودا تاسویلی دے چھے پلارے پیوزے کے پاتے شہر دے ہوئے بلزے پاتے شہر دا تاسویلی دے چھے دبین ملک پہ انقلاب کے پلارے راغلے دے ہو بال بچے ٹول ترنینا پورے معلوم نہ دے تا تاسو سر اپنے پاک کولے